نحمده ونصلي على رسوله الكريم۔ میں، اساں نہر بحالی کمیٹی دے سنگتی سارے آئے ٻیٹھے ہیں۔ اساں پورے نہر دا جائزہ گھدے، جمعے شریف کن لا کے رمک گیٹ تائیں۔ نہر اچ پاݨی بالکل تھوڑا ہے۔ ساݙے واسطے امریکے والا ٻیڑا بݨائی کھڑن۔ ایس ڈی او صاحبان، ایکسیئن صاحبان، بھئی پاݨی آندا پئے تے آندا پئے۔ ہݨ تاں کہیں زمانے او 71 دے جنگ دے وچ او امریکہ دا ٻیڑا آندا ہئی، اڄ تائیں نہیں پہنچا۔ اے پاݨی ہفتہ تھی ڳئے، ساݙے کول ہالی چشمے تائیں نہیں پہنچا۔ لہذا حکام بالا جتنے وی ہن، ساݙے واپڈا دے حضرات، چیف سمیت، ایکسیئن سمیت، اے سی صاحب، ایس ڈی او صاحبان توں گزارش ہے کہ پاݨی چھوڑو، کݨک دا موسم ویندا پئے، پہلے وی لوگ پسے پئن، لوگ تباہ تھئے پئن، مزید ساکوں تباہ نہ کرو۔ لہذا گزارش ہے کہ کل تائیں ساݙا پاݨی ہر ہیڈ تے پورا تھی ونڄے۔ ہن اڄ ہݨ اساں ڈسٹرکٹ 23 دے تے کھڑے ہیں، اے رمک گیٹ دے بالکل نال ہے، بالکل سکی پئی ہے۔ اوندا منہ وی سنا نہیں تھیا پیا۔ لہذا گزارش ہے کہ کل شام تائیں ساݙا پاݨی ہر ڈسٹرکٹ دا پورا تھی ونڄے۔ بس اتنی گزارشات ہن۔ باقی اساں کجھ نہ آکھ سڳدے، لہذا ولا وارننگ ݙیندے ہیں، ولا ولا ݙیندے ہیں، لیکن او انہاں تے ٹسکن مس ہی نہیں تھیندے۔ لہذا ہݨ آخری گزارش ہے کہ بھئی کل شام تائیں ساݙا پاݨی پورا کرو، اے تہاݙی مہربانی ہوسی۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ اساں دعا کریسوں۔ اساں عاجز لوگ ہیں، زمیندار تاں کمزور طبقہ ہے، کمزور نہیں، زمیندار ریڑھ دی ہڈی ہے ملک واسطے، لیکن ساݙے حکمراناں زمیندار کوں پسے، زمیندار کوں کمزور کیتے۔ اگر زمیندار دے کول کوئی شے نہ ہوسی، دکاندار دے کول کون ویسی، بازار تے کون ویسی، منڈی تے کون ویسی؟ لہذا اللہ دا نام منو، ساکوں اتنے تے مجبور نہ کرو جو اساں بس خود سوزیاں تے آ ونڄوں یا ہڑتالاں تے آ ونڄوں یا احتجاجاں تے آ ونڄوں۔ لہذا بس گزارش ہے، میں پوری کمیٹی دی وساطت نال تے پورے تحصیل پروے دے زمینداراں دی وساطت نال گزارش کرینداں، درخواست کرینداں، ساݙا پاݨی کل شام تائیں پورا تھی ونڄے۔ وما علینا۔